پنهنجون رسمون آهن، غلط ڪم آهن، ناجائز آهن. ڪي ته وري اڳتي وڌي چوندا بس مڙئي پيٽ جي پوڄا جي لاء هڪڙا ذريعا توهان ٺاهيا آهن. ان بريري توهان کي سٺي ماني ملندي. ختمي جي بهاني سان ختمي خور آهيو. سڻڀي ماني کائڻ جي لاء اهي توهان بهانا ڪيا آهن. منهن سو ڇٽو، هاڻي توهان جي ختمن جي ان کي ڪهڙي ضرورت آ. ڪنهن جي چوڻ سان ڪجهه ڪونه ٿيندو. ڪو انڌو چوي ته سج ڪونهي ته پوء ڀلا ڪونهي ڇا؟ پاڻ کي مسلمان هجڻ جي حيثيت ۾ اهو ڏسڻو آ ته قرآن پاڪ اسان کي ان باري ۾ ڇا ٿو چوي. مان ان موضوع تي ڪجهه ڳالهيون ٻڌائي دعا خير جي گهرندس الله تعالي توهان جي اسان جي حاضري قبول فرمائي. هاڻي محبت سان. هي دوست گهڻا بيٺا آهيو مون کي تڪليف پئي ٿئي ڏاڍي. مهرباني ڪري ويهو، هن پاسي به جڳهه آ ته اطمينان سان آئون به ڳالهائي سگهان، اوهان به سڪون سان ويهي ٻڌو، بيهڻ مان فائدو ته ڪجهه ڪونهي ڪو، جنهن سهڻي نبي تي ڪلمو ڀريو آ سو مهرباني ڪري ويهي رهي. درود منهنجي آقا تي پڙهو ته مان توهان کي خدا جي قرآن پاڪ جي آيت جي معنيٰ ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه صلا صلا سڀئي بلند آواز سان جي. هٿيارن جي ڪهڙي ضرورت آ فقيرن کي. اڄڪلهه هٿيارن جو ڏيکارڻ هڪڙي نمائش ٿي وئي آ. الحمدلله الله سائين جي محبت سلامت رکي اسان فقيرن کي هٿيار ڇا ڪندا اسان کي هٿيار هڪڙو آ لا اله الا الله محمد رسول الله بس انهي هٿيار کان پوء ٻيا هٿيار ڪهڙي ڪم جا. اڄڪلهه فيشن به ٿي ويو آ. گهڻا مولوي، پير، فقير، اڳيان پويان بس ڪجهه نه ڪجهه هجي ته خبر پئي ته وڃ ڪا وڏي بلا آئي آ. اسين فقير ماڻهو قرآن ٻڌڻ آيا آهون، ٻڌائڻ آيا آهون، پاڻ کي هٿيار جا ڪندا. تنهنجي ڪري توهان کي عرض آ ته مهرباني ڪري سڀ ويهي الله جو ڪلام ٻڌو. ٻه ٽي ڳالهيون پوء الله سائين توهان جي اسان جي شل حاضري قبول فرمائي. درود شريف پڙهو مان آيت ڪريمه جي معنيٰ ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. الذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان. هن آيت ڪريمه ۾ الله تعالي ٻن جماعتن جو ذڪر ڪيو آهي. گهڻيون جماعتون؟ ٻه. هڪڙي اها جماعت آ جيڪا هن دنيا مان هلي وئي آ. اسان جا عزيز قريب استاد پير مرشد فقير درويش. هن دنيا ۾ هيا پر هن دنيا مان لاڏاڻو ڪري ويا، پنهنجي حياتيء جا ڏهاڙا پورا ڪري ويا. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آهي، ڪل نفس ذائقة الموت هر ساهدار کي موت جو ذائقو چکڻو آ ۽ منهنجا ادا موت مهڻو ڪونهي ڪو موت هر هڪ جي مٿان اچڻو آ. پر الله جي قرآن اسان کي ٻڌايو آ ته موت قبول ڪرڻ محبت جي نشاني آهي. هاڻي سولو ٿي ويو آهي. آهي توهان جو سڄو ڪم اڌارو. ڏنڊو به اهڙو آندو اٿو جو بيهي به هڪڙي جاء تي ڪونه ٿو. صلاح صلاح بس بيهجو بس. صلوات شريف پڙهو بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم. عرض پئي ڪيم ته موت قبول ڪرڻ به محبت جي نشاني آ. قرآن شريف مان ثابت آ. الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو يهودن کي چوي، منهنجا محبوب تون کي چئي ٻڌاء، قل يا ايها الذين هادوا ان زعمتم انڪم اولياء لله. انڪم اولياء لله من دون الناس فتمنوا الموت ان ڪنتم صادقين. قل، اي منهنجا سهڻا نبي تون فرماء. ڪنهن کي چوان؟ يا ايها الذين هادوا، اي يهوديو! ان زعمتم جيڪڏهن توهان ڀانيو ٿا، انڪم اولياء لله من دون الناس، ٻين ماڻهن کان سوا اوهان ئي الله جا يار ۽ دوست آهيو، اي يهوديو! جيڪڏهن توهان پنهنجي دعويٰ ۾ سچا هو، چئو ٿا ته الله رڳو اسان جو آ، ٻئي جو ڪونهي ته پوء فتمنوا الموت ان ڪنتم صادقين پوء هن دنيا کي ڇڏيو پنهنجي يار ڏي وڃو موت جي تمنا ڪري رب پاڪ ڏي پهچو توهان سان دعويٰ ۾ سچا آهيو پنهنجي ڳالهه ۾ جيڪڏهن سچا هو ته پوء گهرو موت خبر پئي ته توهان سچا هو يا ڪوڙا. موت ڇاهي؟ الموت جسر يوصل الحبيب الي الحبيب موت هڪڙي پل آ، جيئن ڪنهن واهه جي مٿان، درياهه جي مٿان پل هجي، ان پل جي ذريعي هڪڙي ڪناري کان ٻئي ڪناري ڏي ماڻهو ويندو آ ته منهنجا ادا موت به ائين آ، موت واري پل جي ذريعي هن دنيا کي ڇڏي ماڻهو موت کي ڪراس ڪري ٻئي جهان ۾ ويندو آ ۽ ٻئي جهان ۾ ويندو آ جيڪڏهن الله جو نيڪ ٻانهو هوندو آ ته هن جي لاء خدا جو ديدار کليو پيو هوندو آ. رب ڪريم جي ديدار جي هن کي دولت نصيب ٿيندي آ. الله تعاليٰ تڏهن فرمايو ته منهنجا محبوب تون يهودين کي چئو ته جيڪڏهن توهان الله جا دوست هو ۽ توهان چئو ٿا ته اسان کان سوا ٻيو ڪو به دوست ناهي ته پوء توهان موت گهرو ڇو ته موت خدا ڏي توهان کي وٺي ويندو جنهن جا دوست هو ان وٽ پاڻهي پهچي ويندؤ. معلوم ٿيو ته موت مهڻو ناهي، موت يار جي لاء هڪڙي ملاقات جو بهانو ۽ ذريعو آ. انهي ذريعي سان، ان بهاني سان ٻانهو پنهنجي رب جي دربار ۾ پهچندو آ. پر الله تعاليٰ جي ذات کي خبر هئي ته يهودي رڳو زباني دعوائون ڪندا هن، محبت خدا سان ڪونهين. خدا سان انهن جي محبت ناهي، رڳوئي دعويٰ ٿا ڪن. الله تبارڪ و تعاليٰ محبوب کي دعوت به ڏني ته چوين، پر نتيجي کان به خدا آگاهه ڪيو ته اصل ڳالهه ڪهڙي آهي، درود پڙهو ته قرآن ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا و محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه الله تعالي جي ذات بابرڪات فرمايو ان ڪنتم مؤمنين جيڪڏهن توهان سچا ان ڪنتم صادقين جيڪڏهن توهان سچا آهيو پنهنجي دعويٰ ۾ ته موت جي تمنا ڪيو ولا يتمنونه ابدا بما قدمت ايديهم والله عليم بالظالمين. الله تعاليٰ پنهنجي حبيب کي نتيجي کان آگاهه ٿو ڪري ته منهنجا محبوب اهي دعويٰ ته ڪن ٿا ته اسان الله جا پيارا هون. پياري کي چئجي ٿو ته موت گهر، پر ولا يتمنونه ابدا بما قدمت ايديهم اهي ڪڏهن به موت جي گهر ڪندا ئي ڪونه. ڇو؟ بما قدمت ايديهم هنن جي عملن، افعالن، ڪردارن جي ڪري هنن جو ڪجهه ڪمائي پنهنجي لاء اڳتي ثمر ٺاهي موڪليو آ، ان جي ڪري موت گهرندا ئي ڪونه، ڇو ته سڀ ڪنهن کي پنهنجي پرڪارن جي خبر آ ته منهنجي لاء پادر پسيا پيا آهن. ائين آهي يا ناهي؟ الله تعاليٰ هوڏو ڇا چيو ته سچا هو ته موت گهرو. سچا هو ته موت گهرو، پر خدا وري فرمايو ته ڪونه گهرندا اڳتي موت جي لاء. قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيڪم ثم تردون الي عالم الغيب والشهاده فينبئڪم بما ڪنتم تعملون. سهڻا نبي! اهو به توکي ٻڌايان، ان کي چئي ڇڏ، قل، چوين، ته جنهن موت کان توهان ڀڄو ٿا. اهو موت توهان کي ضرور ايندو. جنهن موت کان توهان پهچو ٿا فانه ملاقيڪم اهو توهان سان ملاقات ڪندو. معنيٰ مرندؤ ضرور. ثم تردون الي عالم الغيب والشهاده پوء توهان وري الله پاڪ جي ذات بابرڪات ڏي موٽايا ويندؤ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، موت کان ڪيترو به ڀڄو پر توهان کي ملندو، ايندو، اوهان ڪهڙي به جاء تي هوندؤ. ٻئي هنڌ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو آهي، ولو ڪنتم في بروج مشيده جيڪڏهن توهان وڏن وڏن مضبوط قلعن ۾ به هوندؤ ته الله تعاليٰ فرمائي ٿو توهان کي موت اتي به ايندو. موت مهڻو ناهي. پر محبت واري تي جڏهن موت ايندو آ، ايمان واري تي موت ايندو آ، سهڻي نبي پاڪ عليه الصلوة والسلام جي حديث پاڪ آ، جنهن ۾ پاڻ فرمائن ٿا ته اهو مرڻ کان بعد ۾ اهو ٻانهو جنهن کي تڙ ڏيڻ ۾ ڪجهه دير ڪندا هن، ڪفن پارائڻ ۾ دير ڪندا هن، قبر ڏي کڻي هڻ جي لا دير ڪندا هن، ماڻهو سستي ڪندا هن، شريعت جي قانون کي وساري رسمن رواجن کي لڳي ويندا هن ته سهڻو نبي پاڪ عليه السلام فرمائن ٿا اهو ميت چوندو آهي عجلوني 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 جلدي ڪيو جلدي ڪيو جلدي ڪيو دير نه ڪيو مون کي پنهنجي يار ڏي پهچايو. جيئن چئبو آهي نه سنڌي ۾ ادا اچجان تنهنجي لاء پڪي پئي آ. پهاڪو ڏيندا آهن، اچ تنهنجي لاء پڪي پئي آ. مقصد اهو ڇا آهي ته تو جو ڪجهه ڪيو آ ان جو تنهنجي لاء بندوبست ٿيو پيو. نيڪي ڪئي ٿي ته نيڪي وارو بندوبست آ، جي برائي ڪئي ٿي ته برائي وارو بندوبست تنهنجي لاء ٿيو پيو آ ته هن ٻانهي کي مرڻ سان ئي خبر پئجي ويندي آ ته منهنجو موت ڪيئن ٿيو آ. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات ۾ اميدوار ٿي ڪري هو تمنا رکندو آ ته موت منهنجو سولو ٿيو آ، هاڻي منهنجي لاء انشاء الله تعاليٰ پهرين منزل آسان آ ته اڳتي سڀ منزلون آسان آهن. آقا نامدار صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمايو آ، الله جا نيڪ ٻانها، صالح ٻانها جڏهن مرندا هن، انهن جو موت ائين ٿيندو آ جيئن اٽي مان وار نڪرندو آ، هن کي ڪا خبر ڪانه پوندي آ، هنن کي آرام ۽ سڪون سان الله تعاليٰ وفات ڏياريندو آ، پر رڳو الله وفات ڪونه ڏياريندو آ، بلڪ منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات ائين به فرمايو آ ته رب چوندو آ ته وڌ کان وڌ، وڌ کان وڌ، وڌ کان وڌ، مان رب ڪريم جي ذات بابرڪات کي جيڪا ڳالهه پريشان ڪندي آ، تڪليف ڏيندي آ، سو منهنجي ٻانهي جو موت هوندو آ. پر ڇا ڪجي ته ٻانهي جي لاء موت به ضروري آ ۽ ان موت جي ذريعي هن جي ملاقات ٿيندي آ. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ٻانهي کي تمام سڪون سان، آرام سان، پيار سان ۽ محبت سان پاڻ ڏي گهرائيندو آ، ڄڻ اٽي مان وار نڪري ويو خبر ئي ڪانه پوندي آ. ور ان جي مقابلي ۾ جيڪڏهن ڪو گنهگار آ، بد ڪردار آ، بد اعتقاد آ، بد عمل آ ته سهڻو نبي پاڪ عليه السلام فرمائن ٿا جيئن ڪپهه پئي هجي ۽ ان ڪپهه ۾ ٻير جي ڊنگهر کي زور سان هڻجي ۽ هن کي وري ڇڪجي ته اها ڪپهه ڦوندا ڦوندا، ذرا ذرا ٿي انهن ڪنڊن ۾ چنبڙي ويندي ۽ سڄي ساري خراب ٿي ويندي ۽ اهو تمام هن کي ڇڪي ٻاهر ڪڍندو ته ذرا ذرا ٿي ويندي. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا ان بد ڪردار، بد عمل ۽ بد اعتقاد جو روح به ائين نڪرندو آ. هڪڙي جاء تي 3000 تلوارون ڪنهن کي هڻجن، ان ۾ ايترو درد ڪونه هوندو آ جيترو موت جي سٽ ۾ سور هوندو آ. هڪڙي پاسي هو آ جهڙو اٽي مان وار نڪري ويو ۽ ٻئي پاسي هي آ جنهن جو اهو حال آ جو 3000 تلوارن جي درد کان به ان کي وڌيڪ درد ٿو ٿئي. فرق ظاهر آ ته هن ساري زندگي خدا جي ذڪر فڪر ۾ گذاري، نبي پاڪ جي محبت عشق ۾ گذاري، قال الله وقال الرسول ۾ گذاري، پنهنجي پاڪ حياتي خدا جي ذڪر فڪر ۾ گذاري، عبادت الاهي ۾ مصروف رهيو. هاڻي الله تعالي هن کي اهو صلو ٿو عطا فرمائي، پهرين منزل آسان، موت آسان. قبر ۾ وڃي ٿو. الله تعالي جي پياري حبيب فرمايو آ، قبر المؤمن روضة من رياض الجنة ان ايمان واري جي قبر جنت جي باغن مان هڪڙو باغ هوندي آ، پر ان جي مد مقابل الله جو حبيب فرمائي ٿو، قبر المنافق والڪافر حفرة من النيران. پر منافق ۽ ڪافر جي قبر جيڪا هوندي آ، اها جهنم جي کڏن مان هڪڙي کڏ هوندي آ. هن جي لاء جنت جو باغ آ، هن جي لاء جهنم جي کڏ آ. موت به آسان، هن جو موت ڏکيو. هن جي لاء قبر گلزار، هن جي لاء قبر ۾ عذاب. منهنجا پيارا ڀاء عزيز! اهو موت الله پاڪ جي ذات بابرڪات وٽان هر هڪ تي اچڻو آ، نيڪ تي اچڻو آ، بڇڙي تي اچڻو آ، پر موت جي نوعيت جدا جدا ٿيندي ٿي وڃي. هڪڙي جي لاء راحت آ ته ٻئي جي لاء عذاب آ. ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آ ته الله جا نيڪ صالح ٻانها خدا ان کي اختيار به ڏيندو آ. حالانڪ موت جو وقت مقرر آ، ڪنهن جي طرفان؟ چئو الله جي. ڏاڍي چئو ڪنهن جي طرفان؟ زور سان چئو الله پاڪ وٽان مقرر آ نه سائين. پر اهو رب جيڪو پاڻ مقرر ڪندو آ اهو وري اختيار به ڏيندو آ. توهان چوندؤ اهو وري ڪيئن؟ وقت مقرر آ اڳتي پوئتي ته ٿيندو ڪونه. پر جڏهن مالڪ چوي ٿو ته مقرر به مان ڪيو آ، منهنجي مٿان دفعو 144 به لڳل ڪونهي ڪو، مون کي ڪو روڪڻ وارو به ڪونهي ڪو، ٻانهو به منهنجو، موت به مان جي هٿ ۾ ۽ مان مقرر به ڪيو آ، پر جي وري پنهنجي مرضي سان ڪنهن ٻانهي کي اختيار ڏيان ته ملا تون ڇو ٿو سڙين؟ سمجهه ۾ اچي ٿي الائي ڳالهه ڪانه. اهڙا ڪيئي مثال موجود آهن جو الله جي ٻانهن مرڻ کان پوء به ڳالهايو آهي. مرڻ کان پوء به ڳالهايو آهي. اوهان چوندوس اهو ته ڳالهه ته سمجهه ۾ نٿي اچي. پر مان توکي ڳالهه ئي اهڙي ٿو ٻڌايان، الحمدلله فقير جيڪا ڳالهه ڪندو آ سا ثبوت سان ڪندو آ. بخاري شريف کان وڌيڪ ٻيو ڪو ڪتاب معتبر آهي؟ حبيبا ڪريما صلي الله عليه وسلم جو صحابي آ، جنهن جو نالو آ حضرت قيس. سڀ چئو رضي الله تعالٰي عنه. آقا نامدار صلي الله عليه وسلم جي مٿان جنهن وقت ۾ قرآن ڪريم جي آيت لٿي آ، لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي. ولا تجهروا له بالقول ڪجهر بعضڪم لبعض ان تحبط اعمالڪم وانتم لا تشعرون. الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو فرمائي، منهنجي محبوب جي آڏو پنهنجي آواز کي اچو نه ڪيو. نبي جي آواز کان توهان جو آواز مٿي نه ٿئي. اهڙو حبيب گفتگو فرمائي ته توهان آهستي ڳالهايو. ائين نه ته محبوب آهستي ڳالهائي توهان وٺي رڙيون ڪيو، ڏاڍي ڳالهايو. رڳو نه توهان ڏاڍي به ڳالهايو. ڀلي موحد هو، ڀلي اصحاب آهيو، ڀلي نبي پاڪ سان جنگيون گڏجي ٿا ڪيو، ڀلي توهان ٻچا ٻار قربان ٿا ڪيو، ڀلي توهان تهجد گذار آهيو، ڀلي توهان قرآن جا حافظ آهيو، ڀلي توهان دنيا ۾ نيڪ شخص آهيو، ڪيترا به ڀلا هو، پر رڳو نبي جي آواز کان توهان جو آواز مٿي ٿيو، ان تحبط اعمالڪم. وانتم لا تشعرون اوهان جا سڀ عمل چٽ ٿي ويندا، توهان کي خبر ئي ڪانه پوندي، توهان جا عمل سڀ سڙي ويندا. شريعت جو مسئلو آ ته عمل ضايع ٿيندو آ ڪفر جي ڪري، گناهه جي ڪري نه. انسان نماز پڙهي، روزو رکيائين، حج ڪيائين، زڪوات ڪيائين، حاجي آ، حج هڪ دفعو ڪري آيو. خدا پيو خير ڪري، وياج ورتائين. خدا پيو خير ڪري، ڪوڙ ڳالهايائين. خدا جو خير ڪري خدا ته زنا ڪري وڌائين ته اهو ڏوهه ٿيندس. ڪوڙ جو، زنا جو، وياج جو، حرام جو. پر نماز، روزو، حج ضايع ڪونه ٿيندس. اهي پنهنجي جڳهه تي هوندا. پر جيڪڏهن ڪو خدا پيو خير ڪري حاجي آ، حج ڪري آيو آ، حج عمر ۾ هڪڙو دفعو فرض آ، ۽ ڪفر ڪري وڌئين، ڪفر، ته اهو ڪيل حج چٽ، هاڻي وري ٻيهر حج ڪري اچي. سمجهو ٿا الائي نه؟ ته عمل چٽ تڏهن ٿيندو آهي جڏهن ڪفر ٿيندو آهي. هن آيت ڪريمه ۾ رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ته منهنجي سهڻي نبيء جي آڏو ڏاڍي نه ڳالهايو، ڏاڍي ڳالهائيندؤ ته عمل چٽ ٿي ويندو معنيٰ ڪفر ٿي ويندو. ڇو ته بي ادبي آ. نبي جي آڏو ڏاڍي ڳالهائڻ ڇا آهي ادا؟ بي ادبي آ ۽ نبيء جي بي ادبي ڪفر آ. اهو مسئلو ائين سمجهو ته ڏاڍي ڳالهائڻ ڇا آهي؟ چئو بي ادبي آ. چئو ادا ڏاڍي ڳالهائڻ ڇا آهي؟ بي ادبي آ ۽ نبيء جي بي ادبي ڪفر آ. منهنجا ادا پوء رڳي بي ادبي ڏاڍي ڳالهائڻ ۾ ڪانهي، پاڻ جهڙي چوڻ ۾ به بي ادبي آ. کائڻ وسري ويو، پيئڻ وسري ويو، محبوب پاڪ جي درٻار ڏي ڪونه پيو وڃي، پنهنجي گهر اندر ويٺو آ، نماز جي ٽائيم تي نماز پڙهي، 24 ڪلاڪ باقي روڄ راڙو لڳو پيو آ. آخرڪار ٻه ٽي ڏهاڙا گذري ويا. حبيبن ڪريمن جي ذات بابرڪات پنهنجي غلامن کي فرمايو آ، ثابت ڪونه ٿو ڏيکارجي. يا رسول الله خبر ڪانهي ڪا. پاڻ فرمائن ٿا، وڃو هن جي گهران معلوم ڪري اچو. هڪڙو صحابي سڳورو هن جي گهر ويو آ. زال کان پڇئين ڏي خبر ثابت ڪاٿي آ؟ مائي ٿي چئي ٽي ڏهاڙا ٿي ويا آهن. جيئن جو حبيبن ڪريمن وٽان آيو آ، نه ڪو ٿو کائي، نه ڪو ٿو پيئي، نه ڪو ٿو آرام ڪري. نماز کان بعد ٻيو سڄو ٽائيم روئي ٿو پيو. مائي کي چئون سڏ ڪريس منهنجو محمد مصطفيٰ سڏيس ٿو. آقا جو پيغام ٻڌئين پيش ٿيو. ثابت ڇو ايتري جدائي؟ روئي عرض ڪيائين يا رسول الله هلڪت، اي الله جا حبيب مان ته برباد ٿي ويس. ڇو؟ سائين تو تي قرآن جي آيت لٿي آ ته نبي جي آواز کان پنهنجو آواز اچو نه ڪيو. مان اڄ تائين آواز ڏاڍي ڳالهائيندو هوس. الله سائين چيو آ توهان جا عمل چٽ ٿي ويندا. عمل منهنجا چٽ ٿي ويا هوندا. ان جي ڪري پنهنجي عملن ۽ ايمان جي ضايع ٿيڻ جي ڪري روئان ٿو پيو ته يا رسول الله ڇا منهنجو حال ٿيندو؟ واه غيب دان نبي تو تان قربان وڃان. ماڻهو چوندا آهن ته ڪنهن جي موت جي ڪنهن کي خبر ڪانه هوندي آ. لاڏاڻي جي خبر ڪنهن کي ڪانه هوندي آ. ايمان تي مو بيمان ٿي مو ڪنهن کي ڪا خبر ڪانهي ڪا. رڳي الله کي خبر آ پر الله جي حبيب پاڪ جي ذات بابرڪات ان کي فرمائن ٿا انک تموت بالخير او ثابت بن قيس مان محمد ڪريم توکي خوشخبري ٿو ڏيان ته تون ايمان سان ويندين. تنهنجو لاڏاڻو ايمان سان ٿيندو. ۽ اهو به توکي ٻڌايان ته جيڪو به ٽائيم جيئرو آن تون ايمان سان رهندي، ايمان سان رهندي، ايمان سان ويندي، تنهنجو خاتمو بالخير ٿيندو. ادا جنهن ڳالهه کان ڊنو پئي اهو درد ئي ويو. ها محبوب جي خوشخبري سان هن کي ڀؤ هو ته الائي منهنجا عمل ڪيئن ٿيا، مان منهنجي زندگي الائي ڪيئن وئي ۽ الائي منهنجو موت ڪيئن ٿيندو، پر نبي ڪريم جي ذات بابرڪات جي آڏو جڏهن اها هن کي خوشخبري ملي آ، ڏاڍو خوش ٿيو آ، الحمدلله منهنجي حبيب چيو آ تون ايمان سان مرندين ته مون کي لهر نه ڪو لوڏو. اسان کي ايمان آ ته جنهن جي دل ۾ نبي پاڪ جي محبت آ سو ايمان سان ويندو. چئو چئو آم انشاء الله. تازو هاڻي ٽيون ڏهاڙو جي ڳالهه آ. مون کي رحمت پور شريف ۾ به حڪم ٿيو هو ته مان حاضر ٿيان. ٻارو شريف هو. پر اتفاق اهڙو ٿيو جو منهنجو پروگرام هو بلوچستان ڏي لس ٻيلي ڪراچي کان ٻاهران هيئن مٿي خضدار واري پاسي. اڳي گذريل جمعي کان جو ويو هوس ته يڪو اهو مون کي ٽائيم لڳي ويو مان ٻاري شريف تي پهچي ڪونه سگهيس. اتي لس ٻيلي شهر ۾. وهابين اشتهار هڪڙو ورهايو منهنجي جلسي کان 20 ڏينهن اڳ ۾ ته عبدالله شاهه ٿو چوي ته 20 لک مان انعام ڏيندس ان ماڻهوء کي جيڪو مون سان مناظرو ڪري ۽ مون کي هي هي فلاڻا فلاڻا مسئلا، نبي کي علم غيب آ، صلوة و سلام، اولياء الله جي مزارات تي وڃڻ وغيره وغيره اهو ڪو ثابت ڪري ڏي ته 20 لک انعام ڏيانس. اهو اشتهار مون وٽ هتي موجود به آهي. اتفاق سان کيسي ۾ رهجي ويو. اتي اسان جا جيڪي ٻيلي جي شهر ۾ علماء اهل سنت هن، انهن اهو اشتهار کڻي سڌا ويا هليا اي سي صاحب وٽ. بابا هي ديوبندن وهابين اشتهار ڇپرايو آ، جنهن ۾ چون ٿا ته اسان 20 لک انعام ڏينداسين، شاهه اچي ٿو مناظرو ٿيندو. سو اسان کي اها چئلينج قبول آ. اسان جو مفتي صاحب ڇهين، ستين، اٺين، نائين تاريخ، ڏهين تاريخ تائين هتي اچي ٿو. لس ٻيلي ۾ اوسي پاسي جلسا اٿس. اوهان هن ديوبندين کي چئو ته 20 لک جمع ڪرايو، عبدالله شاهه کي وٺي اچو، مفتي اچي ٿو مناظرو ٿيندو. مناظر اهل سنت مفتي عبدالرحيم صاحب. ٿڌا ته ٿيو دوستو شرط ته هنن رکيو نه ته 20 لک ڏينداسين. هاڻي 20 لک رکن ڪنهن امين وٽ ته مناظرو ٿئي نه سائين. اسان جي مولوي صاحبن ايس ڊي ايم صاحب کي چيو اي سي صاحب کي چيوسين ٺيڪ آ مناظري جي چئلينج قبول آ 20 لک جمع ڪن شاهه کي وٺي اچن اسان جو مفتي صاحب فلاڻي تاريخ اچي ٿو. توجه ڪري ڏوڪري جا مسلمان هي ڳالهه ٻڌڻ جي اٿو ياد ڪرڻ جهڙي اٿو. جنهن مهل ايس ڊي ايم صاحبن کي گهرايو، اي سي صاحب گهرايو، بابا اچو ميدان ۾. تنهن مهل چوڻ لڳاسين اشتهار ته برابر آهي پر هاڻي اسان ته ڪونه اشتهار لکيو آهي، لکيو آهي عبدالله شاهه. تنهنجي ڪري اسان کي موڪل ڏيو ته شاهه سان ڳالهائي وٺي اچونس 20 لک به رکون اچي. چي توهان کي موڪل آ 20 ڏينهن جلسي کان اڳ ۾، هاڻي وڃو، مفتي صاحب ستين اٺين نائين ٻيلي جي شهر ۾ آ، اوهان ان سان ڀلي مناظرو ڪيو. هو سي اتو پٽڪا ٻڌي نڪتا. بلوچستان مان ٻيلي مون هليا ڪراچي آيا. ڪراچي مان ڳولي شاهه کي وڃي سکر ۾ هٿ ڪيون. هٿ ڪري چيون بابا هي اشتهار هي 20 لک هو هاڻي هل ڏي خير جو ٻيلي. مفتي ته پهچي ويندو. اچي گاريون ڏنئين پنهنجن کي. لاهي سڀن جو پٽڪو هڻي ڌوڙ ڪئي. چيائين نڀاڳا ان اشتهار جي مون کي خبر ئي ڪانهي. پهرين پهرين ته جيڪي توهان ڳالهيون اشتهار ۾ لکيون آهن، اهي مون کي ڪرڻيون پونديون ثابت ته اهي بريلوين اهل سنت وارن جا عقيدا آهن. اهي ته هنن جا عقيدا توهان لکيا آهن، اهي ته اٿن ئي ڪين ڪي، مان ڪاٿئون ثابت ڪيان؟ اوهان ته 20 لک ٿا چئو، مان وٽ ته 20 روپيا به ڪونهن، مان ڪٿان ڏيندس؟ مان نه هلندوسان، وڃي پاڻ منهن ڏيو. سائين مهرباني ڪر، عزت جو سوال آ، ديوبنديت جي ٻيڙي ٿي ٻڏي، چي ڀلي ٻڏي. مان توهان سان ٻڌل ناهيان. توهان ڇو بغير منهنجي پڇا جي اشتهار ڇپرايو آ؟ سائين ٽي ڏينهن ٽي راتيون هن وٽ ويٺا ها، منٿون ميڙيون قرآن جا ميڙ، پر شاهه چيو ته حرام جي مان هلان. موٿ ڀلو ڪري واپس اتي پهتا. ڏينهن گذرندي دير ڪانهي، فقير به اتي وڃي پهتو. منهنجا پيارا دوست ٻيلي جو شهر شاهد آ، اتي تقريرون ٿيون. ٽي ڏهاڙا منهنجو پروگرام هو. منهنجا پيارا ڀاء، ٽن ڏينهن تائين ڪو به هنن جو مولوي ظاهر ڪونه ٿيو. مان وري اعلان ڪيو، بابا توهان چيو آ 20 لک، مان توهان کي 19 لک 80 هزار ڇڏيان ٿو، رڳو 20 هزار کڻي اچو. اوهان سمجهو ٿا نه سائين؟ توهان ويهن لکن جي شرط هنئي آ، مان توهان کي 19 لک به ڇڏيان ٿو، 80 هزار ٻيا به ڇڏيانو ٿو، رڳو 20 هزار اچي جمع ڪرايو، رڳو ملو آڻيو ته ملهه ٿئي خبر پئجي وڃي. ڳالهه مون کي اها ڪرڻي هئي جيڪا توهان کي هاڻي ٿو ٻڌايان. جلسو جڏهن ختم ٿي ويا، انهن جي شهر جا جيڪي اتي ٻيلي جي شهر جا چڱا مڙس ها ديوبندي وهابي، اهي صبح جو مون وٽ مون سان ملڻ آيا. مون کي چئون سائين هاڻي اسان جا مولوي ته نٿا اچن، پر اسان سان ٿورڙو ڳالهايو. مون چيو توهان عالم آهيو؟ چيو سائين نه. عربي ڄاڻو ٿا؟ چيو سائين نه. مون چيو توهان عالم به ناهيو، عربي به نٿا ڄاڻو، جاهل هو، مان توهان سان ڇا ڳالهايان؟ چيوسين توهان ڪهڙي موضوع تي ڳالهائيندؤ؟ مون چيو توهان جي ديوبندي عالمن جون ڪفريه عبارتون هن، جنهن ۾ هنن الله جي گستاخي ڪئي آ، رسول جي گستاخي ڪئي آ، صحابه جي گستاخي ڪئي آ، اهل بيت جي گستاخي ڪئي آ، اولياء الله جي گستاخي ڪئي آ. اوهان پڙهيا لکيا ماستر ماڻهو آهيو، ڪتاب کولي توهان جي آڏو رکان ٿو. اوهان پاڻ پڙهي فيصلو ڪيو ته هيء عبارت مسلمان جي ٿي سگهي ٿي؟ خدا شاهد آ، اتان جا مقامي ماڻهو شاهد هن ۽ اتي ٻيلي جي علائقي جو قومي سردار آ رونجها قوم جو حاجي محمد عالم ان جو نالو آ. ان کي به وٺي اچي قومي سردار کي ويهاريائون. اتي سردارن جي وڏي عزت آ. سائين تون به ويهي ڳالهيون ٻڌ. او سردار صاحب اچي ويٺو ان جي روبرو اهي ٻئي ديوبندي سرغنا، هڪڙي جو نالو هو حاجي موسيٰ، ٻئي جو نالو هو محمد صادق، اتي پوري ٻيلي جا خاص ديوبنديت جا صدر آهن، اٿي بيهي چون ٿا، اسان جا مولوي اڄ کان سئو 200 سال اڳي مري ويا هن، ديوبندين جا اڪابر. انهن جي اسان کي ڪا خبر ڪانهي ڪا ته مسلمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا. اهي جيڪڏهن مئا ته الائي مسلمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا. پوء اسان انهن جو ٺيڪو ته ڪونه کنيو آهي جو اسان انهن جي ڪتابن جي توهان جي مٿان مناظرو ڪيون. اهي گند کائي ويا، اهي بڪواز ڪري ويا، اهي ڪنيون عبارتون لکي مري ويا. مرڻ کان پوء الائي مومن ٿي مئا الائي ڪافر ٿي مئا. انهن جي باري ۾ آئون ته اسين توهان سان ڪونه ڳالهائينداسون. مون چيو حيف آ. توهان انهن جي ڪڍ به لڳا ٿا وتو ته اسان جا اڪابر هن، وري پڪ به ڪانهيو ته ايمان سان مئا يا نه مئا، پر مان عبدالرحيم دعويٰ ٿو ڪيان، مان حضرت ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني، حيدر ڪرار، امام حسن، امام حسين، هيٺ هلندو آ عبدالقادر جيلاني پيرن جو پير رحمة الله تعالٰي عليه. پنهنجي استادن مرشدن ڪريمن تان هر هڪ ڳالهه جو ذميدار آهيان ته اسان جي مرشدن جيڪا ڳالهه ڪئي آ ان کي مان قرآن حديث مان ثابت ڪندس. توهان ٿا چئو ته اسان جي مولوين لاء ايمان تي مئا الاء بيمان ٿي مئا. اسان کي يقين آ ته اسان جا الحمدلله ايمان سان ويا. اسان جا چئو ايمان سان ويا. هو اهڙن جي ڪڍ لڳا هن جو هن کي پاڻ کي به پڪ ڪانه چوندا الاء بيمان ٿي مئا الاء ايمان تي مئا. توهان کي يقين آ نه توهان جا اسان جا مرشد ايمان سان ويا نه؟ پڪ اٿو نه؟ سهڻي صديق کان وٺي ڪري موجوده دور تائين جيڪي به اسان جا مشائخ، اساتذه، بزرگ، صالح، نيڪ ٻانها گذري چڪا آهن، 1400 سال گذري ويا آهن پر الحمدلله اسان جو ايمان آ، اسان جا سڀ ايمان سان ويا آهن. هي چون ٿا خبر ناهي اسان وارا بيمان ٿي مئا الائي ڪافر ٿي مئا، اسان کي ڪا خبر ڪانهي، هنن جي عبارتن جا اسان جوابدار ناهيون، اڙي اسان شاهه لطيف جي هڪڙي هڪڙي شعر جا به جوابدار آهيون. شاهه عبداللطيف رحمة الله عليه جيڪڏهن ڪو شعر چيو آ، ان جي به جوابداري اسان کڻون ٿا ته آء تون ميدان ۾ آء توکي ثابت ڪري ڏيکاريان ته شاهه صاحب سچ چيو آ. توهان انهن جي پٺيان به لڳا هو، انهن جي عقيدي جا پاڻ کي سڏايو به ٿا ۽ ان کان پوء وري توهان چئو ٿا ته اسان کي ڪا جوابداري ڪانهي ڪا. الحمدلله جيڪو جنهن جي ڪڍ لڳندو آهي ان جي جوابداري کڻي پوء لڳندو آهي. هائو يا نه؟ اوهان کي پنهنجي مشائخن تي ڀروسو آهي؟ پنهنجي پيرن فقيرن تي ڀروسو آهي؟ پنهنجي امامن درويشن تي عقيدو آهي؟ اولياء الله تي ڀروسو آهي؟ محبوب محمد ڪريم جي غلامن اصحابن تي ڀروسو آهي؟ اهل بيتن ڪرامن تي ڀروسو آهي؟ الحمدلله اسان کي ته ڀروسو آ اسان ڇو هٿ پٽيون انشاء الله اسان جو هٿ انهن جي دامن ۾ مضبوط آ ۽ اميد آهي اسان کي محبوب جي دربار ۾ پڄائيندا. منهنجا پيارا ڀاء عرض پئي ڪيم. ته ثابت بن قيس کي نبي سائين ڇا فرمايو ته تون ايمان سان ويندين. چئو چئو ڇا سان ويندين؟ محبوب بشارت ڏني ڏاڍو خوش ٿي ويو. جنهن مهل خوش ٿيو هن تي جيڪو غبار هو، بار هو، اهو لهي پيو. ڪجهه عرصي کان بعد. منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو غلام موجود آ. ڪجهه عرصي کان پوء هلندي هلندي هن دنيا مان آخر سڀ ڪنهن کي هلڻو آ منهنجي محبوب ڪريم جي ذات به برقعو مٽايو. پر اسان جو نبي چئو حيات النبي. اسان جو نبي. ان کان بعد صديق اڪبر جي خلافت جو دور آيو آ. اڍائي سال صديق اڪبر جي خلافت جو دور هليو. ان کان بعد اڍائي سالي کان پوء صديق اڪبر جو وصال ٿيو آ. وري فاروق اعظم جي خلافت جو دور آيو آ. ڏهه سال حضرت عمر فاروق خليفو رهيو آ. ساڍا 12 سال گذري ويا. ان کان بعد حضرت عمر سائين جي خلافت جو دور پورو ٿي ويو پاڻ شهيد ٿي ويا. جنهن مهل حضرت عثمان جي خلافت جو دور آيو آ، حضرت عثمان خليفو ٿيو آ، اهو ثابت بن قيس وفات ٿو ڪري. بيمارڙو ٿي پيو. بدري صحابي آ. بدر جي جنگ ۾ به شريڪ هو. جنهن مهل گذاري ويو، حضرت عثمان کي ٻڌايائون سائين ثابت گذاري ويو آ. پاڻ فرمائن ٿا ان جو جنازو کڻي اچو تيار ڪيو ته مان جنازو پڙهايان. هن کي غسل ڏنو ويو، ڪفن پارايو ويو، مسجد نبوي ۾ هن جو جنازو کڻي آيا. حضرت عثمان امامت ڪرايو هن جي نماز پڙهائي آ. نماز پڙهائي همراهه جو لاش سامهون پيو آ، ڪفن منهن تي آيو پيو آ. حضرت عثمان سلام ورائي دعا گهري آ. دعا گهري جنهن مهل فارغ ٿيا چيو هاڻي کڻوس. ان جي ويجهو جو وڃن ته ڪپڙو منهن تي آيو پيو آ، اندرئون چپ چرن پيا. چپ چرنس پيا. سڀ ڪنهن چيو الائي ڇا آهي ڀيڻا ڪو اندر ڪو وفات ڪيل جا چپ جو چرن ٿا الائي ڇا ڳالهه آ کوليو. يڪدم هن جو منهن مبارڪ کوليائون. منهنجا ڀاء علامه بيهقي رحمة الله عليه ۽ ٻين سڀني عالمن لکيو آ ته جنهن وقت ۾ هن جا چپ کوليائون ته هن جون اکيون بند، نبض بند، دل جو دورو بند، هر شيء جيئن ميت جي هوندي آ ائين آ پر چپ هلن پيا، زبان هلي پئي، ڇا پيو چوي الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله هذا محمد هذا رسول الله نبي ڪريم تي صلوة و سلام پڙهي چوي پيو او مسلمانؤ! اوهان منهنجو جنازو پڙهيو آ پر اجهو منهنجو محمد منهنجي مٿان بيٺو اٿو. هذا محمد هذا رسول الله اجهو منهنجو محمد رسول ڪريم منهنجي مٿان بيٺو آ. منهنجي حبيب پاڪ جي غلامن سيدنا عثمان ذي النورين ۽ ٻين سڀني صحابن ڏٺو ته مرڻ کان پوء ڳالهايائين مصطفيٰ تي سلام پڙهيائين گواهي ڏني ته محمد ڪريم منهنجي مٿان بيٺو اٿو. ثابت ٿيو ته الله جا اهڙا به ٻانها آهن جيڪي وفات کان پوء به ڳالهائيندا آهن. آهن يا ناهن؟ ڏاڍي ته ڳالهايو. ڳالهائن ٿا نه سائين. بخاري جي حوالي کان وڌيڪ ٻيو ڪهڙو معتبر ڪتاب آ؟ علامه بيهقي جي حوالي کان وڌيڪ ٻيو ڪهڙو معتبر عالم دين آ؟ ان جو حوالو مان نه ڪو قصو ٻڌايو نه ڪو ڪهاڻي، توکي حديث پاڪ جي روشني ۾ ڳالهه ٻڌائي ٿم. او منهنجا ادا! ان کان پوء دنيا ۾ ڪيئي مثال هن. ابا جيڪڏهن ثابت بن قيس مرڻ کان پوء ڳالهائي سگهي ٿو ته ٻيو به الله جو ٻانهو ڳالهائي سگهي ٿو يا نه؟ وتايو فقير ٻڌو اٿو؟ درويش جون ڳالهيون ڀوڳ جهڙيون. غوث العالمين جي هٿ تي مسلمان ٿيو آ. اصل ۾ واڻيو هو. هندو هو. ٽنڊي الهيار جي اوسي پاسي اتي رهندو هو. چڻا ڇولا وڪڻندو هو. غوث العالمين ملتان کان نڪتو آ. تبليغ جي سلسلي سان اٺن گهوڙن جو سفر آ. ڏينهن تپيو آ. هڪڙي وڻ جي هيٺان وڃي ويٺا. هي اتي چڻا کڻي آيو ته ماڻهو آيا آهن مان کان چڻا وٺن. ٿالهه ڪونه هو غريب کي جهولي هئي ڪپڙي جي ان جهوليء ۾ چڻا هئس. حضرت غوث العالمين فرمائن ٿا، او فقير نالو ڇا ٿي؟ چيس نالو آ وتايو. ڇا ٿي اهو جهوليء ۾؟ چيس چڻا. اهي نه منهنجي جماعت کي کاراء ته ڏوڪڙ مان توکي ڏيان ٿو. اڳيان پير جماعت کي کارائيندا ها. جماعت مون سان گڏ ٿي هلي کائي. اڄڪلهه پير ٿو چئي ته کيسي ۾ جيڪي ڀاڙو ٿي سو به مان کي ڏئي وڃ. ائين نه سهي سي پوء ڪيئن ڳوٺ پڄان چي وڃي پن. الله اهڙن پيرن کان به بچائي چئو آمين. ڏاڍي ته چئو آمين سهڻا. حضرت غوث العالمين رحمة الله عليه جي چوڻ تي هن جهولي کڻي اڳيان رکي. خدا جي وليء اهي پنهنجي هٿن سان مٺيون ڀري پنهنجي جماعت کي چڻا ورهائي ڏنا. وتائي جي نظر الله جي وليء جي چهري پاڪ ۾ آ. چڻا جنهن مهل ختم ٿيا، وتايو سمجهي ويو، هي ڪو رسمي پير ناهي، هي رسمي فقير ناهي، هن جي چهري پاڪ مان محمدي نور جون لاٽون پيون نڪرن. دوستو عزيزو جنهن مهل آخر ٿي چڻا ورهاء جي جهولي ختم ٿي وئي آ. غوث العالمين فرمائن ٿا ڏي خبر گهڻا پئسا کپني. فقير ٻانهون ٻڌي ٿو چوي قبلا جهولي قبول پوي. ڇا ٿئي؟ جهولي قبول پوي. نگاهه ولي ۾ يه تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. ان جا محبت وارا لفظ ها جهولي قبول پوي. الله جي ولي جو رحمت جو درياء جوش ۾ آيو آ. حضرت غوث العالمين فرمائن ٿا. تنهنجي جهولي قبول آ، تون اسان جي جهوليء ۾ اچي ويو آن. تنهنجي جهولي قبول آ ۽ تون هاڻي اسان جي جهولي ۾ آن. خدا جي وليء ايترو چيو. الله جي وليء جا لفظ ها ته تون اسان جي جهولي ۾ آن. نه ڪو واعظ آ، نه ڪو تبليغ آ، نه ڪو نصيحت آ، نه ڪو قرآن پڙهي ٻڌايو آ، نه ڪا حديث ٻڌائي آ. وليء رڳو ايترو چيو آ، تون اسان جي جهوليء ۾ آ. هو ٿو چوي لا اله الا الله محمد رسول الله ڪلمو ڀري مسلمان ٿي پيو آ. حضرت غوث العالمين رحمة الله عليه جي جماعت ۾ شامل ٿي ٿو وڃي پيو. فقير هو، درويش هو. الله جو ولي ته هليو ويو، هي پنهنجي خدا جي ذڪر ۾، عبادت ۾، نماز ۾، روزي ۾ لڳي ويو. پر اصل ته واڻيو هو نه ادا. ۽ انهي زماني ۾ هندن جو سنڌ ۾ زور هو. ڪجهه عرصي کان پوء فقير گذاري ويو. جنهن ڳوٺ ۾ گذاريئي اتي مسلمان ٿورڙا، هندو گهڻا. فقير جو گذاري ويو ته مسلمانن چيو بابا اسان جو آ. سائين غوث العالمين جي هٿ تي مسلمان ٿيو، اسان هن کي جنازو پڙهي پورينداسين، هندن چيو نه اسان جو هندو هو ساڙينداسين. هيڏانهن مسلمان به ڏنڊا کڻي اچي بيٺا، هندن جي طاقت آ، هندو به پنهنجي پوليس فوج وٺي آيا، هو چوي اسان کڻنداسين، هو چوي اسان کڻنداسين، مسلمان چون پورينداسين، هندو چون اسان ساڙينداسين، جنهن مهل جهيڙو شروع ٿيو آ، اڃا لٺ بازي ڪانه لڳي آ، جهيڙي جو امڪان وڌي ويو. منهنجا ادا سنڌ جي تاريخ لکي ٿي پئي. وتايو فقير اٿي ويهي رهيو آ، چئي ٿو ادا توهان وڙهو ٿا اسان مرئون ئي ڪونه ٿا. ڇا چيائين؟ توهان مرو وڙهو ٿا پاڻ ۾ اسان مرون ئي ڪونه ٿا. ۽ اسان اتي مرنداسين جاتي جهيڙو ڪونهي. سبحان الله. جيڪو گذاري ويو هو، جهان ڇڏي ويو هو، مري چڪو هو، اهو منهنجا پيارا دوست اٿي ويهي رهيو آ، سڀ وائڙا ٿي ويا، فقير پوتي ڪلهي تي کڻي شروع ٿيو پنهنجو پنڌ ۾ روانو ٿي ويو. هو سڀ وائڙا رهجي ويا. اهڙي ڳوٺ ۾ ويو جنهن ڳوٺ ۾ سڀ مسلمان ها، هندو هيو ئي ڪونه. اتي تو پوتي تاڻي ستو، ابا هت ٿا مرئون، نه ڪو جهيڙو نه ڪو ڇا، پاڻ ئي اسان کي وڃي پوريندا. الله وارا اهڙا آهن ادا. اهڙا مثال مان توکي ڪتابن مان، حديث پاڪ مان توکي ٻڌائي سگهان ٿو. الله جا ٻانهڙا هن دنيا ۾ وڃڻ کان بعد ۾ به الله تعالي انهن کي اختيار عطا فرمائيندو آهي. حالانڪ حقيقت ۾ موت ڪنهن جي هٿ ۾ آ؟ چئو الله جي هٿ ۾ آ. ڏاڙهي جو ڪنهن جي هٿ ۾ آ؟ پر جيڪڏهن اهو پنهنجي هٿ وارو، قدرت وارو ڪنهن کي اختيار ڏئي ته ڏئي سگهي ٿو. اسان جو جهيڙو ته انهي ڳالهه تي آ نه. هو ٿا چون نه مئا سي ڇٽا. اسان ٿا چئون ته مئا سي ڇٽا ڪونه. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو، انهن جي عبداللطيف چوي مٽيء به لڌو مان، پوء ڪوڙي ٿين قربان، اچو آسڻ تن جي. حضرت جلال الدين سيوطي رحمة الله عليه وڏو عالم ٿي گذريو آ، ان هڪڙو ڪتاب لکيو آ شرح الصدور في احوال الموتيٰ والقبور، ان ۾ هڪڙو هن بزرگ پنهنجو چشم ديد واقعو لکيو آ ته اسان جي ڳوٺ ۾ هڪڙو شخص هوندو هو، سڄي ڳوٺ وارن جون رڍون، ٻڪريون، ڳئون، مينهون بنا ڪنهن ڏڪڙ جي مفت ۾ چاريندو هو. صبح ٿئي، اچي ڪڙو کڙڪائي. او سائين بدردين! ابا جيء، يا ٻڪري ڇوڙ ته تنهنجي چاري اچان. او سائين حامد الله! جي ابا، سائين يا ڳئون ڇوڙ ته مان تنهنجي چاري اچان. او فلاڻا سائين! چي جي سائين. ابا هي منهنجي مينهن چي باڏي. سڄي ڳوٺ جو مال سڄي شهر ۾ ٻهراڙي ۾ چاري، شام جو وري گهر گهر پڄائي وڃي، ڪنهين کان ڏوڪڙ نه وٺي. ڏينهن جو مال چاريندو وتي، رات جو سڄي رات مسجد ۾ بيٺو آ. عبادت پيو ڪري. ڪنهن کي خبر ڪانهي ته هن جو مقام ۽ مرتبو ڪيترو آ. سڀ ڪو هن کي ڌنار ڌنار چريو بي ادب ميهار آ، مفت ۾ پيو برائي بيگر تي پيو چاري. پر ڪنهن کان ماني به نه گهري. او منهنجا ادا آخرڪار جلال الدين سيوطي جهڙو محقق ٿو لکي ته مري ويو، گذاري ويو. گذاري جو ويو ته ڳوٺ ته سڄي جون ٻڪريون، مينهون، ڳئون چاري، پر مسڪيني حال آ، مرڻ کان پوء هن جي جنازي پڙهڻ وارو ڪو آهي ئي ڪونه. وڏيرو مئو، پوء جيپون، ٽيڪسيون ڪرائي جون به ڪري وڃي پنهنجا واروڙي وارو بڻا بچو. خوشامدڪار. او ڪو غريب مرندو، ابا فاتحه ڪا پراڻي ته ڪانهي سڀاڻي ئي ٿي اينداسين. آهي يا ناهي ادا؟ اسان جو هر ڪم رسمي ٿي پيو آ. مسلماني واري ڳالهه وڃي ٿي ڇڏائبي. سٺن ڪپڙن وارو وڏيرو سڻڀو مئو، سڄو ڳوٺ اتي جنازي ۾ ايندا، ڪلهي ڏيڻ جي ڪندا، هروڀرو ٻيو نه ته به اتي ويهي اکيون پيا مهٽيندا، ڀوتار جو ڏاڍو ڏک آ اسان کي. للاهيت وئي، خدا ڪارڻ واري ڳالهه وئي. ۽ ڪو مسڪين، ڪو غريب، ڪو فقير، ڪو درويش، ڪو نمازي، ڪو ملا، ڪو مولوي مري ويو، لڙي به ڪونه وينداسين. حالانڪ نبي پاڪ جي حديث پاڪ آ ته مسلمان جو مسلمان تي حق آ، جڏهن مليس ته السلام عليڪم چوي حق تس، بيمار ٿئي ته پڇڻ وڃيس اهو حق تس، جيڪڏهن مري وڃي ته هن جي جنازي ۾ شريڪ ٿئي اهو مسلمان جو مسلمان تي حق آ. اسان ڪيترا حق کائون پيا هڪ ٻئي جا حق ڀڃيو ويٺا آهيون. خوشامد پئي هلي. بهرحال جلال الدين سيوطي فرمايو، اهو درويش جو گذاري ويو ته ڪو جنازي تي ئي ڪونه آيو. ڳوٺ سڄي کي ڪم اچي، هاڻي ڳوٺ وارو ڪو لڙي ڪونه آيو. سائين فرمائن ٿا، مون کي رحم آيو، مان طالب وٺي وڃي غسل ڏياريومانس. غسل ڏياري جنازو پڙهايومانس. جنازو پڙهي قبر کڻائيمانس. قبر ۾ لاٿومانس مون پنهنجي هٿن سان. مولانا جلال الدين فرمائن ٿا، دل منهنجي چيو ته فقير هو، درويش هو، سادڙو هو، ڪو هن جو وارث ڪونهي ڪو، مان هن کي قبر ۾ لايان ڀلا اندر قبر ۾ منهن ته ڏسانس. ائين نه سائين، منهن ته ڏسانس. علامه جلال الدين جهڙو محقق ٿو لکي ته ان جو ڪفن لاهي نوڙي هيٺ جو نهاريان ته اکيون پٽي ماڏي نهاري چوي پيو الا ان اولياء الله لا يموتون او جلال الدين سيوطي تو منهنجو منهن ڏٺو آ پر ٻڌجان الله جا ولي مرندا ناهن. ڇا چئي الا ان اولياء الله لا يموتون الله جا ولي مرندا ڏاڍي چئو الله جا ولي مرندا زور سان چئو الله جا ولي مرندا جلال الدين سيوطي فرمائي ٿو مان حيران ٿي ويس ته قبر ۾ اندر ستو پيو آ ۽ قبر ۾ اکيون پٽي ماڏي نهاري چوي ته خدا جا ولي مرندا ناهن. توهان جو ڇا خيال آهي خدا جا ولي مرندا آهن؟ نه. گروڙي صاحب چوندو آهي عاشق مرندا ڪين نه ڪين مرندا مردودا. علامه يحيٰ نووي رحمة الله تعالٰي عليه. جنهن مسلم شريف جو عربي ۾ شرح لکيو آ، اسان جي لئبرري ۾ ڇهن جلدن ۾ موجود آ. عام طرح سان جيڪا مسلم شريف ڪتاب پاڪستان ۾ ڇپي آ، اهو ٻن جلدن ۾ سنهڙن اکرن ۾ به ملي ٿو پيو. منهنجا ادا، ان بزرگ هڪڙو پنهنجو واقعو لکيو آ، چوي ٿو مان حج تان موٽي جنهن مهل طواف افاضي جو ڪرڻ آيس يعني فرضي طواف ڪرڻ آيس، هڪڙو شخص کي مان ڏٺو، درود پڙهه ته مان ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم دوستو ٿڪا هو ڇا؟ آواز درود جو گهٽ پيو اچي ڏاڍي پڙهو ڏاڍي محبت سان. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد. فرمائي ٿو جيئن جو مان صفا مروي کان اندر داخل ٿيس ته فلاڻي دروازي کان صفا مروه واري پاسي کان هڪڙو نوجوان آ هن کي احرام ٻڌو پيو آ هن کي احرام به لٿل ڪونهي ڪو الائي ڪهڙي تڪليف ٿي آ بيت الله جي در جي آڏو صفا مروي جي سامهون وفات ڪيو پيو. جان جوان هو، ڦوهه جواني ۾، پر ان کي ڪا اڃ لڳي، ڪا بک لڳي، ڪا بيماري ٿي، ڪا تڪليف ٿي، ڪا لتڙ ٿي، الائي ڇا، ويچارڙو شهيد ٿي گذاري. حادثا ٿيندا آهن. جلال الدين علامه سائين نووي رحمة الله عليه فرمائن ٿا، مان هن جي مٿان اچي بيهي رهيس. بيهي ڪري مون کان پنهنجو طواف وسري ويو. مون کي سوچ پئجي وئي ته ويچارو الاء ڪير هو، مسافر هو، ڪٿان جو هو. طواف به ڪيائين الاء ڪو نه، حج جا احڪام به پورا ٿيا الاء ڪو نه. هاڻي ته گذاري ويو آ. ٻيا ماڻهو سڀ ڪو ڏسندو هلندو ويو، ڪو بيٺو ڪو نه. مان هن جي مٿان بيهي ويهي رهيو آهيان. ويهي هن جي جنهن مهل ويجهو ٿيو آهيان، دل منهنجي ۾ اهو خيال آ ته طواف ڪيئي الائي ڪو نه، حج ٿيو الائي ڪو نه، ڪير آ الائي ڪيئن آ ويچارو گذاري ويو آ. حضرت علامه نووي فرمائن ٿا، مان جيئن جو ويٺو آهيان، ويهڻ سان اکيون مٿي پٽي مون ڏي نهاري چوي پيو، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمة والملڪ لا شريڪ لڪ ۽ مون کي چئي پيو او نووي ڳڻتي نه ڪر منهنجو بندوبست جنت ۾ خدا ڪري ڇڏيو آ. ائين چئي وري گهڻي اکيون پوريائين جيئن لاش پيو ته لاش پيو هو. او منهنجا سهڻا ڪيئي الله جا اهڙا صالح ٻانها گذري چڪا آهن. جيڪي مرڻ کان پوء به ڳالهايو اٿن، مرڻ کان پوء به حيات اهن، مرڻ کان پوء به اکيون پٽيون اٿن. هي مٽياري ويجهي آ تنهنجي. منهنجا پيارا دوست آء ته مان توکي اتي جي بزرگ جو واقعو ٻڌايان. حضرت خواجه آغا سائين عبدالرحيم رحمة الله عليه نقشبندي سلسلي جو بزرگ ٿي گذريو آ. وڏو ڪامل ولي الله هو، سرهندي فاروقي حضرت فاروق اعظم جي اولاد منجهون هو. 85 سال جي عمر ۾ بزرگ وفات ڪئي آ. جڏهن آخري بزرگ جا ڏهاڙا ها. پير پوڙهو ضعيف العمر آ. مٽياريء جو هڪڙو واڻيو آيو چي سهڻا مون کي مسلمان ڪر. چئبو آ نه مٽياريء جو موت ويندي جي وير. اهو انهي جي ڪري چوندا ها ته اتي هندو پهتو ناهي مسلمان ٿيو ناهي. ان جي ڪري چوندا ته متياري جو موت ويندي جي وير معنيٰ هندو رڳو ٿورڙو ڪڏهن ڪڏهن هندو چوندا ادا ادا ڀاء خوشان مسلمان ڀاء سمجهو ٿا الائي نه کڻي پڪڙيندا هئس اتي جا مولوي ڀاء تون واڻيو هي مسلمان ڀائپي ٻي ته ڪانهي تون پڪ مسلمان ٿيو هل ڪلمو ڀر. اڙي سائين مون مڙئي ڀاء چيو چيو مڙئي ٻڙئي ڪانهي ڪا زوري هن کي وٺي مسلمان به ڪندا کول ڪپي مسلمان ڪري ڇڏينداس ڪري پوء مشهور ٿيو مٽياريء جو موت ويندي جي وير بس. واڻيو پنهنجي خوشيء سان نوجوان حسين آ. حضرت خواجه آغا عبدالرحيم سائين وٽ پهتو سائين مان کي مسلمان ڪر. بزرگ پوڙهو آ، 85 سال ستڙو پيو آ. ابا مون کي اٿاريو. ٽيڪون ڏئي اٿاري ويهاريو اٿن. ويٺو ته جهڙو شير ويٺو آ. سامهون ويهاري چئي ٿو چئو لا اله الا الله. ان واڻي چيو لا اله. الا الله. خدا جو ولي جلال ۾ اچي ويو، چوي ٿو وري ٿو چوي ٻيهر چئو لا اله الا الله. هن ڇوڪري چيو لا اله الا الله. خدا جو ولي جلال ۾ آ، چوي ٿو وري چئو لا اله الا الله. ضرب جو خدا جي ولي هنئي ته هن جي دل ڦاٽي پئي مري ويو. سهي نه سگهيو. خدا جي وليء جي نگاهه سائين جنهن مهل ننڍڙي واٽر ۾ اچي درياهه پوي ٿو اٿلندو يا نه؟